مشرقا وهدى من الرحمن يهدينا. بسم الله الرحمن الرحيم. تختی نمبر 8 سبق حروف مدہ پہلا حصہ با الف زبر با با واو پیش بو با یا زیر بی بابو بی با الف زبر با با واو پیش بو با یا زیر بی بابو بی تا الف زبر تا تا واو پیش تو تا یا زیر تی تا تو تی تا الف زبر تا تا واو پیش تو تا یا زیر تی تا تو تی ثا الف زبر ثا ثا واو پیش ثو ثا یا زیر ثی ثا ثو ثی ثا الف زبر ثا ثا واو پیش ثو ثا یا زیر ثی ثا ثو ثی حا الف زبر حا حا واو پیش حو حا یا زیر حی حا حو حی حا الف زبر حا حا واو پیش حو حا یا زیر حی حا حو حی خا الف زبر خا خا واو پیش خو خا یا زیر خی خا خو خی خا الف زبر خا خا واو پیش خو خا یا زیر خی خا خو خی را الف زبر را را واو پیش رو را یا زیر ری را رو ری را الف زبر را را واو پیش رو را یا زیر ری را رو ری زا الف زبر زا زا واو پیش زو زا یا زیر زی زا زو زی زا الف زبر زا زا واو پیش زو زا یا زیر زی زا زو زی طا الف زبر طا طا واو پیش طو طا یا زیر طی طا طو طی طا الف زبر طا طا واو پیش طو طا یا زیر طی طا طو طی ضا الف زبر ضا ضا واو پیش ضو ضا یا زیر ضی ضا ضو ضی ضا الف زبر ضا ضا واو پیش ضو ضا یا زیر ضی ضا ضو ضی فا الف زبر فا فا واو پیش فو فا یا زیر فی فا فو فی فا الف زبر فا فا واو پیش فو فا یا زیر فی فا فو فی ها الف زبر ها ها واو پیش هو ها یا زیر هی ها هو هی ها الف زبر ها ها واو پیش هو ها یا زیر هی ها هو هی یا الف زبر یا واو پیش یو یا زیر یی یا یو یی یا الف زبر یا واو پیش یو یا زیر یی یا یو یی همزه الف زبر همزه واو پیش او همزه
يا زير إي أو إي همزة ألف زبر همزة واو پیش او همزة يا زير إي أو